اللہ۔ یا صاحب العصر والزمان، الحقنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بلند آواز نال درود پڑھو۔ ذکر پاک دی قبولیت واسطے سارے شامل ہو، بلند آواز نال صلوات پڑھو۔ اپݨے اپݨے شرعی حاجات دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ، بہت بڑا اجتماع ہے۔ مالک دا نام جتنا بلند ہے، بلند آواز نال یاد فرماؤ۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ۔ نعرہ رسالت۔ نعرہ رسالت۔ نعرہ حیدری۔ پہلے توں آخری بندے تائیں ختم قرآن دا ثواب ہے۔ میں چاہناں کوئی بندہ رہ نہ ونڄے۔ کل ایمان بے بہا نعرہ حیدری۔ حسینیت۔ سب بولو حسینیت۔ یزیدیت۔ یزیدیت۔ آل محمد دے دشمن تے لعنت۔ پاک سیدہ دے دشمناں تے لعنت۔ بے شمار۔ دعا ہے مالک کون و مکان تساں ساریاں دا ٹریا قبول فرمائے۔ جتنے حسین دے عزت دار نوکر حسین دے گھر اچ تشریف رکھدے ہو، مالک تہاݙے گھراں دی محافظت فرمائے۔ اللہ اس ذکر پاک دا صدقہ اس مشکل دور اچ تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ میرا مولا، بانیان عشرہ، میرے عزیزاں بھائیاں دا پرخلوص اہتمام، ساری انجمن دی محنت و کاوش، جنہاں لوگاں نے جس ذریعے نال اس مشن وچ شمولیت کیتی، اگر کہیں آئے ہوئے مہمان کوں ہک گلاس پاݨی دا بھی پلائے تو مولا اس دی بھی ڈیوٹی منظور فرمائے۔ مولا اے مودت، اے عقیدت اس قوم دی نسلیں اچ محفوظ رکھ۔ مولا ساݙے اور ساݙے بچیاں کوں اس مشکل دور اچ نظر بد توں محفوظ رکھ۔ مالک تہاکوں سلامت رکھے۔ تھوڑیاں راتیں رہ ڳئیاں باقی۔ نیاز مولا، ٹھیک ہے گرمی ہے، لیکن اے گرمی کوئی کربلا توں ودھ نہیں۔ اللہ گواہ ہے، میکوں تہاݙا بڑا احساس ہوندا ہے، لیکن جلوس شروع ہے، اساں جتنا ہو سڳدا ہے ٹائم بچیندے ہیں، کوشش کریندے ہیں کہ تساں حسین دے نوکر ساݙا انتظار نہ کرو۔ مظلوم دا ذاکر سمجھ کے اگر 10، 15 منٹ میں لیٹ ہو ہی ونڄاں تو غازی دے صدقے ناراض نہ ہوئے کرو، کیونکہ ملتان توں احمد پور تک روڈ تے جلوس ہوندے، پھر مستورات دے جلوس ہوندے، احتراماً رکݨا پئے ویندے۔ 7 محرم دی رات، چار راتیں دا مہمان، مظلوم حسین۔ بس شروع ہو ڳئی۔ بھیݨ بھرا دا ڳل چمدی ٻیٹھی، بھرا بھیݨ دیاں ڳسنیاں چمدا ٻیٹھا۔ فوجاں کٹھیاں ہوندیاں ݙیکھ کے رو کے آہدی ٻیٹھی، حسین ہݨ لڳدے توں نہیں بچدا۔ کوئی میل دا سفر کر کے آئے سید، کوئی 2 میل دے فاصلے توں آیا ہوسی۔ جیڑھے اس مجلس اچ آئے ہوئے نا، انہاں دے سفر بڑے لمبے۔ کوئی شام اچوں آئی ٻیٹھی، کوئی حلب دے پہاڑاں اچوں آئی ٻیٹھی، کوئی بقیع چھوڑ کے آئی ودی۔ جتنا ہی روسیں، جتنا ہی روسیں، مجلس مکسی، ٻاہر ویسیں، ٹھنڈا پاݨی بھی پیسیں، چھاں تے بھی ٻہسیں، آرام بھی کریسیں۔ اڄ 7 محرم دی رات دی قسم ہے، تساں تاں ٻاہر ونڄ کے ٹھنڈے پاݨی پیسو۔ حسین دی ماں تے حسین دی بھیݨ اتھاں روندیاں ہی رہسن تے ٹردیاں ہی رہسن۔ رو کے آکھسن، فلاں ابن فلاں اتھاں ٻیٹھا روندا ہے، ساݙا فلانا مومن اتھاں ٻیٹھا روندا ہے۔ یقین کرائے، تہاݙیاں کوکاں بلند ہوندیاں، پردے دے اندر ماواں دھیاں موجود ہن۔ ہک 4 سال دی ٻچی ہے، جیندے کنیں اچوں اڄ بھی خون جاری ہے۔ 11 محرم دی ٹھری ہوئی چادر ماں دی چم کے آہدی، اماں میری ڳل دا جواب ݙے۔ اے جو کالے کپڑے آلے اپݨے گھراں دے دروازے بند کر کے تے اڄ ستویں رات پئی آندی ہے، روڈاں تے میرے بابے کوں ودے روندن۔ اے ݙسا، انہیں میرے اکبر کوں برچھی لڳدی ݙٹھی ہے؟ انہاں لوگاں نے میرے بابے دی لاش تے گھوڑے بھڄدے ݙٹھے؟ بی بی آہدی ہے، نہیں۔ انہاں کالیاں کپڑیاں آلے میرے در لاہندے ݙٹھے؟ بی بی آہدی ہے، نہیں۔ اماں تے وت اے ساݙے رشتہ دار ہن؟ بی بی آہدی ہے، نہیں۔ اماں اے کون ہن جیڑھے انج پئے روندن؟ ترلا نہیں جے ہائے کر سڳدے حسین کوں تاں جتنی اچی ہو سڳدی ہے کر چھوڑیں۔ بی بی آہدی ہے، تیݙے بابے دے ماتمی ہن۔ رو کے آہدی، اماں جے ایہے ماتمی کربلا ہووے نا، ساݙا پاݨی بند نہ ہووے ہا۔ میرا بھرا تسا نہ مرے ہا۔ اماں اے جو ایݙی گرمی اچ انج دے پرسے پئے ݙیندن، اماں انہاں کوں انعام کیا ݙیسیں؟ بی بی آہدی، اڄ اے روندے پئن، ہک موسم آسی میں رووݨ نہ ݙیساں۔ حوصلہ بھائی، حوصلہ۔ ہک موسم آسی میں انہاں کوں رووݨ نہ ݙیساں۔ اماں او کیڑھا موسم ہے؟ بی بی آہدی، جݙاں قیامت دا ݙینہہ چڑھسی تے بروز محشر، اتنے تک میں تیݙی ݙاݙی جنت دے دروازے تے کھڑی رہساں۔ عرش دا پاوا نپ کے آکھساں، انہاں میرے اکبر کوں لاہندا ݙٹھا نہیں۔ اے اپݨیاں لاشاں رکھ کے جو میرے حسین کوں روندے رہن، اڄ اے اڳوں ٹرسن، میں محمد دی دھی انہاں دے پچھوں ٹرساں۔ میرا بڑا وݙا سارا مقام ہے۔ امام حسین گواہ ہے۔ تیرا بڑا وݙا سارا مقام ہے حسین دے عزادار دا۔ دعا منگی کر، شالا عید آلے ݙینہہ کہیں بھیݨ دا بھرا نہ مرے۔ بس میں مصائب شروع کر ݙتے بابا۔ عجیب رشتہ ہے۔ ماہر نفسیات ہر رشتے دی لمٹ ݙسی، ہک معیار ݙسائے۔ ݙو رشتیاں دا معیار نہیں ݙس سڳیا، ہک حد نہیں ݙس سڳیا۔ پہلا رشتہ ہے پیو تے دھی دا۔ پتر جتنا پیارا ہووے نا، تھوڑی جئی سختی چا کرو، 6، 6 مہینے پتر پیو نال ٻولیندے ہی نہیں۔ اڄ ونڄ کے اے ڳل ازما گھنیں، پکا منہ کر کے دھی کوں جھݨک چا ݙیویں، 5 منٹ نہ گزرسن، کہیں ویلے سڄے ول آسی، کہیں ویلے کھٻے ول آسی، مجبور ہو ویسی۔ ڳل اچ ٻانہہ پا کے آکھسی، بابا، تسا ہوویں تاں پاݨی پلاواں۔ او بابا، تیݙے سوا ساݙا کوئی نہیں۔ دوسرا رشتہ بھیݨ تے بھرا دا۔ میں کل وی اے مجلس اچ آکھیا، بھرا مزدور ہووے، بھرا معذور ہووے جی، لیکن بھیݨ واسطے بھرا تاں بادشاہ ہوندن۔ انہاں بھیݨیں دے دلاں دے اندازے تساں نہیں کر سڳدے، جنہاں بھیݨیں دے بھرا کوئی نہیں۔ اے جیڑھیاں ہݨ راتاں پیاں آندیاں نا، جیڑھی علم تلے ڈٹھی پئی ہووے، سمجھیں اوندا بھرا کوئی نہیں۔ او غازی کولوں اپݨے برقعیاں دا نگران ودی منگدی ہوندی ہے۔ میں صدقے، آہدی ودی ہوندی ہے، بابے دے بعد تاں میرے پیکے ہی مک ویسن۔ ݙے چا ہک میکوں وی میری چادر دا نگران۔ اللہ گواہ ہے، کائنات اچ بڑا وݙا رشتہ ہی بھیݨ تے بھرا دا۔ تے جیڑھیاں چھوٹیاں بھیݨیں دے جوان بھرا ٻیٹھے ہو نا، میں تہاݙی منت کرینداں، مشکل ٹائم ہے، اوکھا ٹائم ہے، وقت نہیں ملدا۔ بھراواں تے ذمہ واریاں آ ویندیاں، بھرا وقت نہیں کڈھ سڳدے، سارا دن مصروف ودا رہے۔ جݙاں شام ہووے نا، ہک لحظہ بھیݨ کولوں ہی ٻہہ ڳیا کر، اوندے کولوں ہی پچھا کر، چادر پھٹ ڳئی ہووے تاں چادر گھنا ݙیواں۔ اے بڑا نماݨا مال ہے۔ جگر تے ہتھ رکھ، میں ہک سطر آکھݨ والا جی۔ کتنے ݙینہہ بھراواں دے گھر رہندی ہے جی؟ ڳݨے ہوئے ݙینہہ ہوندن اس دے، جیڑھی اے بھراواں دے گھر اچ رہندی ہے۔ وت اللہ ڄاݨے کہیں دے گھروں اس دا جنازہ اٹھسی۔ دعا منگی کرو، بھیݨ مرے تاں بھرا ہوون، جیڑھی بھیݨ دے بھرا نہ ہوون نا، او جنازہ بے وارث جنازہ ہوندا ہے۔ تے بھیݨ دیاں ترائے حسرتاں ڄمݨ توں مرݨ تک رہندیاں۔ پہلی حسرت جو پیکی عید ٹائم تے ملے۔ ݙوجھی حسرت قبر آئے، قبر بھراواں دے شاہر ہووے۔ ترلا میں پہلے ݙینہہ بھی نہیں کیتا تے آخری ݙینہہ بھی میں تیرا نہیں کرنا۔ روندا ہر کوئی حسین واسطے ہے۔ آئے حسین دے پتراں کوں رووݨ ہو۔ جس بندے میرے ترلے تے ہائے کرنی، اس ہائے دی میکوں ضرورت ہی کوئی نہیں، جیڑھا بے ساختہ حسین کوں ہائے کر سڳدے۔ قبر بھراواں دے شہر اچ، کفن بھرا ہتھاں نال پواوݨ۔ رو سڳدا ہے؟ قسمت علی دی دھی دی۔ کفن دی واری آئی تاں پیکے مک ڳئے، قبر دی واری آئی تاں شام دے ٻاہروں کلھی ستی پئی ہے علی دی دھی۔ سید، اللہ تہاݙیاں مصیبتاں دور کرے۔ امام حسین تیرے بچے دی زندگی دراز کرے۔ او خدا دا بندہ، میرے ہتھ ٻدھے ہوئے ݙیکھ، اے راتیں امتحان دیاں راتیں نہیں۔ ذاکر بھی انسان ہوندے۔ نہ ݙٹھا کر، گلا ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے، خدا دا واسطہ اے چیز نہ ݙٹھی کر۔ انہاں راتیں اچ گریہ کیتا کر۔ میں تاں سبب تلاش کھڑا کرینداں، تہاݙی اکھ وسے۔ اے جیڑھی پردے اچ ٻیٹھی روندی ہے، تہاݙے حق اچ دعا کر کے ٹر ونڄے۔ کفن دی واری پیکے مک ڳئے، قبر بھراواں توں دور۔ ہݨ ہک دفعہ زمین توں سر چا کے او بندے میرے ݙیکھو، جیڑھے کربلا دے زوار ٻیٹھے ہو۔ مولا حسین تے غازی سرکار دے ذریعے جیڑھا فاصلہ ہے، او کتنا ہے؟ ٻولو۔ جیڑھے ہو آئے ہو، جیڑھے ݙیکھ آئے ہو، جیڑھے نیوے ڳئے، اسے سال حسین دی ماں تہاکوں او جگہ ݙکھائے۔ علم عباس دی قسم ہے، ڈھیر ساری جا ہے ݙوہاں بھراواں دے درمیان۔ کیا ہو پئے ہووے ہا جے بھیݨ کوں قبر دی جاہ چا ݙیون ہا۔ دور بھراواں توں چپ کر کے سم ڳئی علی دی دھی۔ اللہ گواہ ہے، بڑے وݙے ماݨ ہوندن بھیݨیں کوں بھراواں تے۔ اے جیڑھیاں عیداں ہن نا عیداں، او جیڑھے کڑیل ماتمی جوان ٻیٹھے ہو، بھیݨ دی عید ٹائم تے پچا ݙتی کر۔ اے او ڳلاں ہن جیڑھیاں روزمرہ سامݨے آندیاں ہن۔ بھراواں دے سامݨے اے ڳلاں روز آندیاں ہن۔ بھراواں نال بھیݨیں ناراض نہیں ہو سڳدی، بھیݨیں نال بھرا رس پوندن۔ اللہ گواہ ہے بھرا، لیکن انج نہیں کرݨا چاہیدا۔ بھیݨ دے گھر بھرا کوں ونڄݨا چاہیدا ہے۔ بھیݨ دے ݙکھ سکھ دا پتہ بھرا کوں کرݨا چاہیدا ہے۔ غازی سرکار دے علم دی قسم ہے، رسیا ودا ہووے نا بھرا بھیݨ نال، بھیݨ کوں کوئی چیز چنڳی نہیں لڳدی۔ ٹھیک ہے؟ تے پتہ لڳ ونڄس بھرا ڳلی چوں پیا گزردا ہے، برقع نہیں سنبھلدی، دروازے تے آ کے ڈھہہ پوندی ہے۔ دروازے دی ویلک چوں بھرا دی کنڈ ݙیکھ کے آہدی ہے، جیندا رہے، ماݨ تاں میݙا ہے۔ نہ ٻول جے نہیں ٻولیندا، شالا تتی ہوا ہی نہ لڳی، آسرا تاں میݙا ہے۔ عید ٹائم تے بھیݨ کوں ݙتی کر۔ میں اکثر اے چیزاں نظر آندیاں ہن۔ پورا سال ٻاہر دے ملکاں اچ وی بھیݨیں دے بھرا ہن، جنہاں دا ذریعہ معاش ٻاہر ہے۔ جیویں جیویں نصیب لکھیا ہوندے، اتھوں ہی ملدے۔ پورا سال خاموش رہندن، چھٹی نہیں منگدے، ارادہ نہیں بݨیندے، لیکن عید ذہن اچ ہوندی ہے۔ کوشش کریندن بھئی عید تے بھیݨیں کوں عید ہی ونڄ ݙیوں جی، تے بھیݨیں دے ݙکھ دا ہی پتہ کروں۔ اللہ گواہ ہے، مزدور بھرا عید تے گھر ول آندے۔ تے عید لیٹ ہووے، غریب بھیݨ ہووے تے بھاویں امیر بھیݨ ہووے، کائنات دی ہر شے پکا کے ٻاہسی، آپ نہ کھاسی۔ رشتہ داراں اچ پتراں دھیاں کوں کھویسی۔ قرآن میݙے سر تے رکھ، آپ نہ کھاسی۔ پتراں کوں آکھسی، دروازے تے ونڄ کے ݙیکھو، اڄ تہاݙا ماما دیر پیا کریندے۔ اڳے تاں اتنی دیر کݙاں نی سی لئی۔ اللہ نہ کرے تے کہیں بھیݨ دا بھرا مر ونڄے، دروازے بند کرݨا بھل ویندی ہے۔ جتھوں لنگھدی پئی ہووے، کہیں کوں پچھݨا نہیں پوندا جو ایندا نقصان کیا ہے۔ اس دی حالت ݙیکھ کے پتہ لڳ ویندے جو جوان بھرا مر ڳیس۔ عباس دا بھݨیجیاں عید آلی رات پوری رات کرلاندیاں رہیاں۔ عباس دے ڳل اچ ٻہیں پا کے آہدیاں ہن، ݙس ہاں، کل عید دا ݙینہہ پیا چڑھدا ہے۔ شاباش۔ یار، ایویں حق حسین کوں رووݨا جیویں روندے پئے۔ ہائے میں صدقے۔ نماز فجر توں پہلے علی دی دھی دے خیمے دے پچھوں شبیر ݙٹھے، عباس دا چوب تے متھا ہے، ہک ہک اکھ ہے تے کئی کئی سینے۔ سید آہدے، عباس، اڄاں تاں منزل دور ہے، توں میری فوج دا جرنیل ہیں، تے روندا کیوں ہیں؟ ہتھ ٻدھ کے آہدے، تیݙی چپ پئی مریندی ہے۔ آہدے، کیا آکھݨا چاہندا ہیں؟ آہدے، اڄ رات میں ساری رات پہرا ݙیندا رہیاں۔ حسین، تیری ماں دے ݙکھے پاسے دی قسم ہے، ساریاں سم ڳئیاں، میری بھیݨ نہیں ستی۔ میں ݙیہدا رہیاں ساری رات، میریاں بھݨیجیاں ہی بے قرار رہیاں، میری بھیݨ ہی بے تاب رہی ہے۔ تے وقفے وقفے نال پچھدی رہی ہے، کوئی جوڑی دی خبر؟ ہݨ تساں میکوں ݙساؤ، میں بھیݨ نال کیا ڳل ونڄ کراں؟ بھیݨ تاں ہکو سوال ٻیٹھی کریندی ہے، غازی، عید آ ڳئی ہے، کوئی میرے پتراں دی خبر؟ صدقے، صدقے ماتمی، صدقے مظلوم دے۔ مولا دعا منگ، میں عباس مر ونڄاں۔ بھیݨ دے ݙکھے ویݨ میں عباس کوں نہیں جیوݨ ݙیندے۔ سید آہدے، جوان بھرا ضعیف بھراواں نال اے ڳلاں نہیں کریندے۔ توں جو موت کھڑا منگدا ہیں، میں ہی تاں تیݙے سہارے تے دھیاں نال گھن آیا۔ عباس، جوان بھرا جیڑھے ہوندن، ٻڈھڑے بھراواں دے کمر دا زور ہوندے۔ آہدے مولا میری بھیݨ بہت بے تاب ہے۔ جیڑھی ایہا عید دی رات ہئی نا، ساری رات روندیاں رہیاں۔ ماں آکھیا نے لڳیاں ونڄو، بڑے وݙے لجپال پیو دا پتر وے ماما، ونڄ کے اوندے کولوں بھراواں دی خبر گھنو۔ صبح دے آثار نمودار پئے ہوندے ہن۔ اللہ گواہ ہے، حسین اپݨے خیمے وچ مٹی تے ایویں ٻیٹھن جیویں دور دا تھکا ہویا مسافر سہی کڈھدے۔ جھولی اچ ہئی حسین دی زخمی کناں آلی دھی۔ میں آکھساں او بندہ اڄ میری مجلس اچ ہے ہی نہ جس دی ہائے نہ نکلی۔ جݙاں مسلم دیاں دھیاں کوں حسین دی دھی آندا ݙٹھا ہے نا، جلدی نال پیو دی جھولی چھوڑ کے مٹی تے ونڄ ٻیٹھی ہے۔ ہولے ہولے آہدی ہے، بابا، میریاں یتیم بھیݨاں پیاں آندیاں۔ بابا، ہک لحظہ انہاں کوں جھولی اچ ٻلہا، اے ساری رات ستیاں کوئی نہیں۔ کوفے دے پاسے ٻاہیں ودھا کے آہدیاں، عید آ ڳئی۔ یا مولا حسین انہاں دیاں کوکاں قبول فرما۔ تیرے پتراں کوں انج بے ساختہ پئے روندن۔ ہر ڳئی گرمی تے جت ڳئے حسین دے نوکر۔ میں صدقے۔ سید آہدے آؤ میری جھولی حاضر ہے۔ ہتھ ٻدھ کے آہدیاں نے اس جھولی دی مالک تیری دھی ہے۔ نوکر دیاں دھیاں دے سامݨے اپݨی دھی کوں مٹی تے نہ ٻلہا۔ تیرے بعد رب ڄاݨے وت اے مٹیاں تے سمسی۔ اساں نہیں برداشت کر سڳدیاں جو تیری دھی مٹی تے سمے۔ مٹی ساݙا مقدر ہے۔ ہاں، مٹی تے او ٻاہندیاں جنہاں دا بابا مارا ونڄے تے عید دی رات بھراواں دی کوئی خبر ہی نہ ہووے۔ انہاں ڳلاں دا احساس اس بندے دے دل تے ہوسی جئیں بندے دا کوئی سڄݨ عید آلی رات نکھڑیا ہوسی۔ اے کتنا بڑا درد ہے، او محسوس کر سڳدا ہے۔ سید آہدے منگو، کیا ݙیواں؟ عید جو ہے، یمنی چادراں ݙیواں؟ یمنی در منگا ݙیواں؟ آہدیاں نہیں، او ساݙا لجپال ماما، اساں کجھ ہور منگݨ آئیاں ہیں۔ سید آہدے خیال کر کے منگائے، میرے نال میریاں بھیݨاں ہن۔ آہدیاں اسے بھیݨ دی چادر دا واسطہ ہی، ہک واری بھراواں دی خبر تاں گھن ݙے۔ اتنی تسلی تاں ݙے، جیندن یا مر ڳئن۔ سید آہدے آؤ میکوں ڳل لاؤ، یتیم ہو ڳئیاں وے، بابا مارا ڳیا ہے۔ العظمت للہ۔ علیحدہ علیحدہ قید خانہ ملے، علیحدہ علیحدہ قید خانہ ملے۔ چھوٹے شہزادے کوں تپ دا زور ہئی، جسم اچ تھکاوٹ ہئی، جسم اچ کپکپی ہئی۔ وݙا شہزادہ آہدا رہیا ہے، علیحدہ قید کیتوئی، صبح تک اے مر ویسی آ۔ اے کلھا سمݨ دا عادی نہیں۔ اے آہدے حکم ایویں ہے۔ علیحدہ علیحدہ قید خانے ݙے کے زندان دے دروازے بند کر کے، ہݨ آکھاں لفظ جے ہے کر سڳدا ہے۔ عید دی رات تئیں ہر قیدی کوں کھاݨا ݙتا ہے۔ علی دے ݙوہترے بھل ڳئے نس۔ جیڑھا کائنات کوں رزق ݙیندا ہے، اوندے ݙوہترے بکھے رہے نی عید دی رات۔ اے آہدے میں گھر دے وچ آیاں۔ مشکور آہدے میں بستر تے آ کے ستاں۔ اڄاں میری اکھ نہ ہی لڳی، یا میرے کناں تے ہک درد بڑا ویݨ آیا ہے۔ ہائے او میرے پتراں دی قسمت۔ اے آہدے کوئی ایسا درد ہئی جو میرے توں بستر چھٹ ڳیا ہے۔ محسوس ہویا جیویں مستور میری حویلی اچ روندی ہووے۔ میں بڑی نگاہ کیتی ہے، نظر نہیں آئی۔ میں پھر قدم اندر چایا، پھر کوک آئی ہے۔ مستور بے پرواہی نہ کر، ایویں یتیماں نال کوئی نہیں کریندا۔ دھیاں دے سامݨے کھڑ کے میکوں ہکی ڳل دا جواب ݙے، کیڑھا جرم ہے میری دھی دے ٻچیاں دا؟ ہر کہیں کوں کھاݨے ݙے آیا ہیں، میرے ٻچے بھل ڳئے نی؟ آہدے میں نہیں پیا ڄاݨ سڳدا تساں کون ہو۔ دیوار تے ٹکر مار کے بی بی آہدی ہے، میں خالی ولی ہوئی بتول ہاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اے آہدے میں تڑپ کے اٹھاں، میں جلدی نال کھاݨا تیار کروایا۔ اٻاہلے قدم چا کے میں زندان اچ آیاں۔ میں وݙے شہزادے دے زندان دا در کھولیا۔ میں ݙٹھے تاں دیوار تے منہ لا کے روندا کھڑا۔ میں ہتھ ٻدھ کے آکھیا، شہزادہ، میں معافی منگݨ آیاں، میرے کول غلطی تے گستاخی ہو ڳئی ہے، میں تہاکوں کھاݨا نہیں ݙے سڳیا۔ سید آہدے، ایں کھاݨے واسطے میں نہیں کھڑا روندا۔ سید آہدے، میں کھاݨے واسطے نہیں پیا روندا، ہک ہور درد ہے جیڑھا پیا رویندا ہے۔ اے آہدے، ݙس کیڑھا درد ہے؟ سید آہدے، رات تیکوں آہدا رہیاں، کلہا قید نہ کر، ساکوں ہکے زندان اچ قید کر۔ او یار، توں تاں قید کر کے ٹر ڳئے۔ تپ دا زور ہس، ویݨاں دیاں آوازاں میں سݨدا رہیاں۔ جیݙے اوکھے ساہ گھندا رہیے، میں سݙیندا ہم، جواب ݙیندا رہیے۔ تھوڑا ٹائم گزریا ہے، میں ہکلاں مریندا ہاں، میکوں بھرا جواب نہیں ݙیندا۔ سید آہدے، پک لڳ ڳئی ہے، میرا بھرا مر ڳئے۔ کھاݨا ہٹا، زندان دا در کھول۔ او بندہ نہ آوے مجلس اچ جیڑھا ہائے نہیں کر سڳدا۔ امیر ہے تے گھر بستر تے ونڄ کے سم، بتول اجڑ ڳئی ہے۔ زندان دا دروازہ کھلے، شہزادے ݙٹھے، مٹی تے منہ دے بھار ستا ہویا ہا۔ مذکور دا دامن نپ کے آہدے، گواہ رہیں، نماز پڑھدیاں مر ڳئی۔ میں پہلے آکھے بڑی ݙکھاں والی مجلس ہے، گرمی بھی بے تحاشا ہے۔ میں بھی جتنی وسعت طاقت ہے کوشش کریساں۔ نبض تے ہتھ رکھے، سردار جیندا ہے۔ زانواں دے بھار بھرا دی سراندی ٻیٹھے۔ زخمی بھرا دا سر چا کے جھولی اچ پائے۔ ہائے سید، میں ایویں روایت پڑھی کھڑاں جیویں پڑھدا پیاں۔ اللہ گواہ ہے، بھرا دے زخم صاف کر کے میں صدقے آ پواں۔ بھرا دی پیشانی چم کے آہدے، اکھاں کھول۔ توں جو میرے نال پردیس اچ نہ ٻلیندا، میں کیندے نال ونڄ ڳلاں کراں؟ تیرے بغیر میرا کیڑھا سہارا ہے؟ کوئی جواب نہیں آیا۔ تلیاں ٹیک کے اٹھے، مذکور، اے بھی تیرا احسان ہے، بھرا ملائے۔ میں تیری جنت دا ضامن پیا بݨداں۔ اے ݙسا، تیݙیاں دھیاں ہن؟ اے آہدے، ہاں مولا، ݙو تہاݙیاں کنیزاں ہن۔ بیوی؟ او بھی ہے۔ سید آہدے، ہݨ کھڑو نہیں، دوڑ کے ونڄ، دھیاں کوں گھن آ، بیوی کوں بھی گھن آ۔ مذکور آہدے، کوئی ایݙے وݙے غیرت مند خاندان نال تعلق ہانے، کوئی ایݙے غیور ہن ہاشمی۔ اے آہدے، میں ٹرݨ لڳا تے ہکل ماری، چاچا، ہک واری ول آ۔ میں واپس آیا، میکوں آہدے، توڑے جو رات دی تاریکی ہے، ہتھ کوں ہتھ نہیں سجھدا، اندھارا ہے، لیکن میں ہاشمی خون ہاں، دھیاں کوں برقعے پوا کے گھن آویں۔ جتنی اسلام عورت تے اجازت ݙیندا ہے پردے دی، اتنا پردہ کرا کے گھن آویں۔ پردہ کرا کے نہ آیو تاں اساں ݙوہیں مر ویسوں۔ جے چھوٹے بچے نہ آوݨ ݙیو، اے رستہ نہیں، مہربانی کرو۔ اللہ تہاݙے حقوقاں قبول فرماوے۔ آہدے، مولا تہاݙے حکم دی تعمیل ہوسی۔ بھڄ کے اپݨی حویلی اچ آیا۔ دروازہ ٹپے تاں حویلی اچ قیامت آئی۔ دھیاں بھی مٹی تے، بیوی بھی زمین تے۔ دھیاں کوں موت دی پٹی ٻدھی ہوئی ہے۔ دیوار نال ٹکراں مار کے آہدن، تیݙے پندھاں توں صدقے، صدقے، تیݙے سفراں توں صدقے۔ اے آہدے، کیوں مٹیاں تے ٻیٹھیاں وے؟ ایندی بیوی آہدی ہے، کلی جنت ودا حاصل کریں میں۔ اے آہدے، کیا آکھݨا چاہندی ہے؟ اے آہدی ہے، توں زندان ڳئی ہیں، ہک ݙکھے پاسے آلی بی بی I ہے، جیکوں موت دی پٹی ٻدھی ہوئی ہئی۔ تیریاں دھیاں دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، بابے کوں آکھو میری جوڑی رل ڳئی ہے۔ کوئی جرم تاں ݙس میری جوڑی دا۔ عید دی رات ہے، ہر کہیں کوں کھاݨے کھوا آئے، میری جوڑی بھل ڳئی۔ اے آہدے، او بڑے لجپال ہن، میں معافی بھی منگ آیاں تے انہاں معاف بھی کر ݙتا ہے۔ ہݨ اڳلا کم جیڑھا ہے نا، اس تے تاخیر نہیں ہووݨی چاہیدی۔ جلدی کرو، میرے نال آؤ۔ اے آہدے، پہلے ونڄو برقعے پاؤ۔ دیوار تے ٹکر مار کے آہدی ہے، بھا لاؤں تیݙے پردے کوں۔ اساں بتول دے کھلے ہوئے وال ݙٹھے، توں برقعیاں دی ڳل کریندیں۔ منہ تے ماتم کر کے آہدے، جیڑھا زندان وچ مردا پیا ہے، اوہو پیا آہدے، برقعے پوا کے گھن آویں۔ میں صدقے۔ دھیاں کوں چادراں پوائیاں، بیوی کوں حیا آلا برقع پوایا، دوڑ کے زندان دے در تے آیا۔ حکم سید رو کے، میں ہک لفظ پیا آہداں، میں ادب نال پوریاں مجلساں، کوئی میرا ایسا لفظ نہ ہوسی جس لفظ نال تہاݙی دل شکنی تھئی ہووے، مومن کوں تکلیف تھئی ہووے۔ میں کوشش کرینداں اس منبر تے ایسا لفظ ہی نہ آوے۔ آؤ، ہک ادب دی سطر تہاݙے حوالے کرݨا چاہنداں۔ شہزادہ حکم کر، سید آہدے آکھ اپݨی بیوی کوں، ہک لحظہ ماں بݨے، میرے بھرا دا سر جھولی اچ پاوے، ماں بݨ کے جگاوے، متاں ٻول پووے۔ او بندہ کیڑھا ہے جیڑھا ہائے نہ کر سڳسی؟ مذکور دی بیوی سر چا کے جھولی اچ پایا ہے، متھا چم کے آہدی ہے، جاڳ، ماں ملݨ آئی ہے۔ کوئی جواب نہیں آیا۔ سید آہدے ہݨ دھیاں کوں آکھ، پیراں دیاں تلیاں دے پاسوں ٻہہ کے بھیݨیں بݨ کے جگاون۔ غریب سید دے پیراں دیاں تلیاں تے منہ رکھے نے تے رو کے ٻیٹھے آہدین، اکھیں کھول، بھیݨیں عید منگݨ آئیاں نے۔ لفظ عید ہے، تڑپ کے اٹھے۔ اکھاں کھلیاں، نہ ماں ہئی نہ بھیݨ ہئی۔ ایہو ادب والا لفظ ہے جس واسطے محنت کر آیاں۔ دیوار تے منہ رکھ کے آہدے، یتیم سمجھ کے میرے نال مذاق کیتا وے؟ توں میری ماں ہوویں ہا، تیرے ہتھ اچ رسیاں ہوون ہا۔ میں رات خواب اچ ماں کوں 5 لکھ دے ہجوم اچ چادر منگدی ݙٹھی۔ مرحبا، مرحبا، بالکل نزدیک ہاں بابا، ویݨ کرینا۔ ممنون ہیں تیرے۔ آہدے مر ویساں، موت قبول ہے۔ گھر جلا ویسی، جل ونڄے۔ دھیاں رل کے مر ویسن، مر ونڄن۔ اے زندان دے در کھلن وے، جݙے ونڄݨا وے پہنچائنا۔ آہدے نہیں، ساݙا ماما پیا ویندے ملک عراق، توں ساݙے اتے احسان کر، کوفے دے ٻاہروں ساکوں عراق دے رستے تے کھڑا چا۔ اے قافلے پئے لنگھدن، اساں کسے قافلے نال ٹر ویسوں، ہو سڳدا ہے اساں بھیݨیں کوں مل ونڄوں۔ او لفظ ہوندن مجلس دے، میں آہدا ہونداں، مذکور دروازے کھولے، تقدیر دروازے بند چا کیتے ہن۔ ساری رات کوفے دیاں ڳلیاں، مسلم دے یتیم، راہ نہ ملیا۔ صبح دے آثار نمودار ہوئن، ݙرے ہوئے ہن کوفے دے لوکاں توں۔ جی، اے او بے غیرت ہن، انہاں پتراں دے سامݨے پیو کوں مارے، پیو دے سامݨے پتراں کوں مریندے رہے۔ ہک تالاب دے کنارے تے آئن۔ اے بزرگاں دیاں سطراں ہن، اے انہاں دی امانت ہے سید، جیڑھی تہاݙے ٻچیاں دے حوالے پیا کرینداں۔ ہک درخت تے آ کے ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے چپ کر کے روندے ٻیٹھن۔ صبح the time ہویا ہے، حارث دی بیوی، اے مومنہ ہئی، لیکن چھپی ہوئی ہئی۔ اس ویلے مومن دا ظاہر ہووݨا موت دے برابر ہے۔ مومن چھپ کے ہک ٻئے کوں جنگلاں اچ ڳل لا کے روندے ہن۔ جیویں جیویں کہیں کوں پتہ لڳدا ہے جو 28 صفر دی علی دی دھی ٹر ڳئی، 28 رجب مدینہ چھٹ ڳیا، پھر اپݨے گھریں چوں نکل کے پہاڑیں اچ ونڄ کے روون ہا حسین دی بھیݨ دے پردے دی۔ اے بھی مومنہ ہئی، لیکن ظاہر نہیں ہو سڳدی۔ حالات ایسے ہن، چھپی ہوئی ہئی۔ اے تالاب تے آئی ہے، ارادہ کیتس پاݨی بھراں، پاݨی دے وچ ݙو لعل ݙٹھنس۔ پاݨی بھل ڳیا ہس۔ ایویں آسمان دو ݙٹھا ہس تاں ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے روندے ٻیٹھے ہن۔ منہ تے ماتم کر کے آہدی ہے، بھاویں تاں رقیہ دی جوڑی ہو۔ رو کے آہدن، ساݙا بابا مارا ڳئے۔ صدقے، صدقے ماتمی، صدقے۔ آہدی ہے، لہہ آؤ، میں تہاݙی ماں دی نوکرانی ہاں۔ آؤ، میں تہاکوں گھر گھن ڄلاں، میں تہاݙی خدمت کراں، میں تہاݙیاں چوٹیاں دھواواں، میں تہاکوں نرم بستر ݙیواں، میں تہاکوں نرم کھاݨے کھواواں۔ صدقے۔ لہہ آئے، اے اپݨے برقعے اچ لکا کے رقیہ دی جوڑی کوں گھر گھن آئی ہے۔ لفظ محنت دا آوے تاں ہائے کر چھوڑی کر۔ اے خیرات ہے جیڑھی تقسیم پئی ہوندی ہے۔ اللہ گواہ ہے، گھر دے وچ گھن آئی، مکان دی چھت تے کمرہ ہئی، اس دے وچ آ کے بہترین بستر ݙتس، نرم طعام ݙتس۔ پتہ نہیں کتنے ݙینہاں بعد نرم کھاݨا ملݨے، پتہ نہیں کتنے ݙینہاں بعد ٹھنڈا پاݨی ملݨے۔ سید آہدے، ساکوں کوئی شے چنڳی نہیں لڳدی۔ جنہاں ہائے نہیں کیتی، تہاݙے اتے میݙا سوال ہے۔ 4.5 سال دا پتر ہووے تے عید آلی رات پیو مر ونڄے۔ ہاں؟ توں ݙسا، اپݨے ضمیر نال فیصلہ کر، کھا سڳدا ہے کجھ؟ نہیں کھا سڳدا۔ اس ݙو بستر بݨائے۔ رو کے آہدے، ݙو بستر نہیں، اڄ ہک بستر بݨا۔ ہکو بستر بݨائے۔ اپݨی ٻانہہ تے بھرا کوں سمائے۔ بھرا نال ہاں نال ہاں، بھرا دا منہ پیا چمدے، رو رو کے پیا آہدے، تھک ڳئے ہیں؟ آہدے، ویرݨ اماں دی ٻہوں یاد پئی آندی ہے، بھیݨیں ٻہوں یاد پئی آندی ہے۔ ݙکھاں دیاں ڳلاں کریندا کریندا چھوٹے شہزادے دی اکھ لڳ ڳئی۔ ایݙوں اے حارث بے غیرت، رکاباں اچوں پیر نکلے ہوئے، پریشان طبیعت، تلوار نیام اچوں نکلی ہوئی، بدلی ہوئی طبیعت، گھر دے وچ آیا ہے۔ اس دی بیوی آہدی ہے، ساری رات گھر نہیں آیا، خیر تے ہے؟ اے آہدے، تیکوں پتہ نہیں، زندان وچوں مسلم دی جوڑی ٹر ڳئی ہے تے اتنا بڑا انعام ہے۔ دیوار تے ٹکر مار کے آہدی ہے، محسناں دے احسان نہیں بھلیندے۔ تیکوں پتہ ہے اے کہیں دے بھݨیجن؟ اے آہدے، عباس دے بھݨیجن۔ اے آہدی ہے، پتہ ہے کیڑھا عباس؟ اے آہدی ہے، اوہے عباس دے بھݨیجن نی، جئیں عباس میری شادی تیرے نال کروائی ہئی۔ یاد کر، اے گھر تیکوں مولا غازی بݨوا ݙتا ہئی۔ ہݨ کنڈ کر ٻہہ جے ہائے نہیں کر سڳدا۔ پٹ کے آہدی ہے، جݙاں پہلی واری علی دا پتر ساݙے گھر آیا ہا، اسے درخت نال توں عباس دا گھوڑا ٻنھدا رہیا ہاویں۔ عباس دیواراں تے ٹکراں مار کے روندا رہیا ہا۔ تیں پچھا، مولا، گھوڑا درخت نال ٻدھݨ اچ رووݨ دی کیا وجہ ہے؟ رو کے آکھے، حارث، خیال کریں، درختاں نال حیوان، جیندی چھوٹی اولاد ہے، اس بندے نال میری ڳل ہے۔ درختاں نال حیوان ٻدھیندے۔ بھائی، تھوڑا ہتھ چھوڑ کے ٻول یار۔ ماتمی حسین دے عجیب شکل بݨا کے باندھے۔ مجلس اچ نہ ٻیٹھے کرو۔ غریب دی صف، غریب بݨ کے ٻیٹھے کرو مجلس اچ۔ میں نہیں ترلا کیتا، ویݨ کرو تے رووو نہیں۔ روندا دل ہے مومن دا۔ اکھ نہ رووے تاں دل روندا ہے۔ جی، ٻیٹھے ایویں کرو جیویں غریب ٻہندے۔ علم عباس دی قسم ہے، اے آہدے، اتنا بڑا انعام ہے، میریاں ست نسلاں چ بکھ ختم ہو ویسی۔ آہدی ہے، حیا کر، علی دا پتر کوئی غریب ہے؟ میں ضامن پوندی ہاں، اے خباثت اپݨے ذہن چوں کڈھ چھوڑ۔ میں تیرے نال ڄلساں، توں جو منگسیں میں علماں آلے توں گھناں۔ ہائے، ہائے، نہ مار، اے کہیں دے مہمان ہن۔ نہ مار، یتیم ہو ڳئے نی، بابا ماریا ڳیا نے۔ اے آہدے، تیریاں اے ڳلاں میرے اتے کوئی نہیں اثر کرݨ آلیاں۔ بڑا وݙا انعام ہے۔ وقت حاکم نے ایݙا انعام رکھا ہے، جو میں منگساں رائے تے بصرے دیاں جاگیراں۔ اے دیوار تے منہ رکھ کے آہدے، غازی، ہݨ بھݨیجے نہیں بچدے۔ اے آہدی ہے پھر، اے آہدے، میں ساری رات تلاش کریندا رہیاں، میکوں نہیں لدھے۔ جتنے تک میں عباس دے بھݨیجے تلاش نہ کر گھدے، اتنے تئیں میں گھوڑے توں لہݨا ہی کوئی نہیں، میں ٹھنڈا پاݨی پیوݨا ہی کوئی نہیں۔ ایہے ڳلاں تلے پیاں ہوندیاں ہن، جے چھوٹے شہزادے کوں ماں خواب اچ ملی ہے۔ پتر دا منہ چم کے آہدی ہے، تھک ڳئی ہیں تاں میں ہݨے تیکوں نال گھن ویساں۔ سر تے ہتھ مار چھوڑیا کر، سنت ہئی مولا سجاد دی۔ بابا بابا، اماں اماں کر کے اٹھے۔ اس ٻچے دے رووݨ دی آواز ایں بے غیرت گھوڑے دی زین اچ سݨی۔ جمپ مار کے زمین تے آیا۔ اے آہدے، کون ہے اتلے مکان اچ؟ اے آہدی ہے، خیال کر، ساݙے گھر کوئی ٻچہ نہیں، اے کسے ہمسائے دا ٻال ہوسی۔ اللہ گواہ، اس لفظ تے ملک اچ میریاں مجلساں مکیاں۔ اے آہدی ہے، کسے ہمسائے دا ٻال ہوسی۔ اے گھوڑے توں لتھا کھڑا ہئی، اے چند قدم ٹر پیا ہے تے ݙیکھ کے آہدے، جیویں اے پیا روندا ہے، انج تاں یتیم روندن۔ ہائے، انہاں ہائے کیتی ہے، جھولی چل ڳئی ہے تہاݙے واسطے۔ 7 دی رات دے کسے ݙکھاں اچ تساں ہائے نہ کرو۔ جیڑھے یتیم سید زادے کوں ٻیٹھے روندے ہو۔ اے آہدے، چابی۔ اے آہدی ہے، کوئی نہیں، ایں ظلم کیتا ہے۔ اے آہدے، چابی ݙس۔ اے آہدی ہے، میں چابی نہیں ݙے سڳدی، مر سڳدی ہاں۔ اے دوڑ کے مکان دی چھت تے چڑھݨ لڳا ہے، اڳوں آ ڳئی ہے۔ اے آہدی ہے، جے مکان تے چڑھݨا ہی، جے عباس دے بھݨیجیاں دو ونڄݨا ہی، تاں پہلے میری لاش توں گزر کے ونڄ۔ لفظ نہیں، قیامت پئی آندی ہئی۔ جے گوشت دا جگر ہئی تے قیامت پئی آندی ہئی۔ ایں تلوار ماری ہے، زمین تے جھڑی ہے۔ اس دا جھڑنا ہا، اللہ گواہ ہے، 8.5 سال دی اس دی دھی ہے، مکان دی چھت تے چڑھ ڳئی ہے، سر توں چادر لہا کے رو کے ودی آہدی ہے، کوفے آلیو، ساݙے مہمان پئے مریندن۔ بھائی جاؤ، ساݙے مہماناں تے اوکھی بݨ ڳئی ہے۔ رو نا، ویݨ کر کے روو علی دیاں دھیاں دے ݙکھاں کوں۔ تساں نہ روسو تاں کون روسی؟ کتنا ٹائم باقی رہ ڳیا ہے؟ کتنا وقت رہ ڳیا ہے؟ ہائے، توں ایویں روندا ٻیٹھا ہوسیں، حسین کُس ونڄݨے، بتول دا چمن لٹیج ونڄݨے۔ تھوڑیاں راتاں باقی نیں۔ اے تیز قدم چا کے سیڑھیاں چڑھے، مکان دی چھت تے آئے۔ اس بے غیرت دے ہتھ وچ ہک پتھر دا ٹکڑا ہے۔ ہائے، اس تالے تے پتھر مارݨا شروع کیتے۔ میں آہدا ہاں، پتھر تالے تے نہیں، ماں دے جگر تے پیا لڳدا ہا۔ اس تالے ٹٹݨ توں پہلے میں دعا منگدا ہاں، کائنات ختم ہو ونڄے ہا، آسمان ٹٹ کے زمین تے آ ونڄے ہا، اے تالا نہ کھلے ہا۔ تالا کھلے، اندھارا ہئی تے ایں بے غیرت ہتھ مارݨے شروع کیتے۔ ایں ظالم دے ہتھ اتھاں ہن جتھاں رقیہ دی جوڑی ستی پئی ہئی۔ ہݨ کڈھ کر ٻاہر نہ کر سڳدا۔ اللہ گواہ ہے، جیویں جیویں ہتھ چیندا آیا ہے، تلیاں پٹیندیاں آئیاں۔ نکے نکے ہتھ ٻدھ کے آہدے، نہ مار، اساں تیرے مہمان ہیں۔ او اساں تیرے گھر آپ تاں نہیں۔ صدقے، صدقے مظلوم دے ماتمی۔ حسین دی ماں دے ݙکھاں اچ رووݨ آلے کسے ݙکھاں اچ نہ رووو۔ اے ظلم کریندا ہویا سیڑھیاں توں لہݨا شروع کیتس۔ ایویں روایت ہے سید، تیری جد دی قسم ہے جیویں میں پڑھدا پیا۔ ایویں روایت ہے، اے سیڑھیاں توں لتھا ہے۔ جنہاں ہائے نہیں کیتی، خالی لتھا ہے؟ ٻولو۔ تماچے مریندا ہویا سیڑھیاں توں لتھا ہے۔ میرے ٻچڑے مرن، میں کوڑ ماراں۔ چار سیڑھیاں باقی ہن۔ اے ہتھ چاتا نہیں سی سر توں، ایں بے غیرت چھوٹے شہزادے کوں دھکا ݙتا ہے۔ توں نہ لالے، او زمین تے رقیہ دا پتر آیا ہے، تڑپݨ لڳ ڳیا ہے۔ ہتھ ودھا کے آہدے، کوئی کپڑا ہے تاں ݙے، میری پیشانی پھٹ ڳئی ہے۔ او میرا خون بند نہیں پیا۔ اللہ مان، اللہ مان۔ مولا تیرا پرسہ قبول فرماوے۔ میں رک رک کے انتظار کریساں، توں جتنا روسیں میں تیرا انتظار کریساں، کوئی جلدی نہیں میکوں۔ کوئی کپڑا ہے تاں ݙے، میری پیشانی پھٹ ڳئی۔ ظلم کریندا ہویا صحن دے وچ گھن آیا۔ اس رنگ نال رقیہ دے لال ٻدھ چھوڑے نے۔ تڑپدی پئی ہے ایندی بیوی، رو کے آہدی، غازی، میں بے وس ہو ڳئی ہاں۔ او علی دا پتر ہے، معجزہ ݙکھا، جتھاں ہی ہے بھڑینجے بچا۔ اوئے بے غیرت وݙا ظالم ہے، اے کوئی حیا نہ کریسی۔ ظلم کریندا ہویا اس ستون دے درخت نال گھن آئے، جتھاں عباس دی سواری ٻدھی ہس۔ اس درخت نال رقیہ دے لال ٻنھ چھوڑنس۔ ساری رات تماچے مریندا رہیے تے ظلم کریندا رہیے۔ ݙینہہ ہوئے، کوفے آلیاں دے در کھلے۔ شریعت ایویں آہدی ہے نا، قربانی کوں اڳوں ٹورو تے آپ پچھوں ٹرو۔ دروازے کھلے تے قربانیاں ٻاہر آئیاں۔ ہر جانور دے پچھوں کوفے دے لوگ۔ اللہ گواہ ہے، ستر تاں نہیں، خون دا دریا ہے۔ جتھاں سارے در کھلے، اتھاں حارث دا در بھی کھلے۔ میرے ٻچڑے مرن، میں کوڑ ماراں، ہر دروازے چوں جانور نکلے، اس بے غیرت دے دروازے چوں مسلم دی جوڑی نکلی ہے۔ ڳلیاں اچ رسیاں، ہتھاں اچ رسیاں، رخسار نیلے۔ ہتھ نال ہے تاں ماتم کر نا۔ اے آہدے، مدینے آلیو، میری قربانی عباس تے بھڑینجے۔ کیویں برداشت کریسیں؟ مصائب تاں میں اڄاں شروع ہی نہیں کیتا۔ کیویں برداشت کریسیں؟ اڄ کوئی بردے، میں اپݨی موت پیا منگداں۔ انہاں دی شہادت توں پہلے اللہ میرا جنازہ گھر ونڄے۔ اے ظالم ظلم کریندا ہویا کوفے دی ڳلی اچ اتنا بھیڑ ہوئی ہے جو لوگاں کوں اپݨیاں قربانیاں بھل ڳئین۔ سارے آئن، اے بے غیرت ظلم کریندا ہویا ڳلی اچ ودا ٹردا ہے۔ آہدے، آؤ وݙے گھر دے شہزادے ہو، تہاکوں دریا دی سیر کراواں۔ دریا تے گھن آئے۔ آہدے، چولے لہاؤ۔ سید آہدے، کیا کرنا ہے؟ آہدے، مارنا ہے۔ کیوں مرینا ہے؟ زر دینار دا لالچ۔ سید آہدے، اساں کوئی غریب پیو دے پتر نہیں۔ ساݙے مامے دا ناں عباس ہے۔ منت لا، ساکوں مار نہیں، ساکوں بازار وچ فروخت کر چھوڑ۔ یوسف توں گھٹ وک پئوں، وت مار چھوڑیں۔ آہدے نہیں منیندا۔ آہدے وت منت لا، ساݙے نال لڳا ڄل، اساں تیکوں مامے عباس کولوں منہ منگیا انعام ݙیسوں۔ آہدن اے وی نہیں۔ سید آہدے توں مار نہیں، اساں مریجݨے۔ وت آخری منت لا۔ آہدے حکم کرو۔ سید آہدے ساکوں نماز پڑھݨ ݙے۔ ہائے نمازی خاندان۔ ہیں؟ بابا ماریا ڳیا، آپ قید ہو ڳئے۔ ظلم دی انتہا، وت کھڑا آہدے سجدہ شکر ادا کرݨ ݙے۔ اے آہدے پڑھو جے کوئی فائدہ ݙیندی۔ میری اکھ اچ اکھ پا، ہنج آ ویسی آ۔ اے آہدے پڑھو جے کوئی فائدہ ݙیندی وے۔ اللہ گواہ ہے، عباس دے بھڑینجے دریا آلے پاسے ٹرن۔ اے تلوار چا کے اڳوں ول آئے۔ اے آہدے کن ویندے ہو؟ آہدن وضو کریندے ہیں۔ آہدے انج نہیں، اے تاں تساں پاݨی پیسو۔ دریا کیندا ہئی؟ محمد دی دھی دا حق مہر وے اے پاݨی۔ اے پتر کیندے ہن؟ رقیہ دے۔ دریا دے کنارے تے مٹی نال تیمم ٻیٹھے کریندن۔ ہائے! میں آہدا آسمان کیوں کھڑا رہ ڳیا؟ زمین کیوں نہیں پھٹی؟ مٹی نال تیمم۔ اے آہدے جلدی کرو، نماز پڑھو۔ نماز مکمل ہوئی، بس ٻہݨ دے قریب ہاں۔ اے بے غیرت اتھاں آیا ہے جتھاں شکر دا سجدہ پئے ݙیندے ہن۔ اے آہدے پہلے کون مریسی؟ وݙا آہدے میکوں مار، اے میرے پتراں دی جاہ تے ہے۔ حوصلے نال ٻیٹھے رہسو، جنازہ بھی آسے، سڳن بھی ہوسن، میں ہر چیز ݙکھیساں تہاکوں، لیکن نیاز مولا حوصلے نال ٻیٹھے رہسو۔ کھڑے ہوسو تاں ممبر والے پاسے نہیں آوݨا، اپݨی اپݨی جگہ تے کھڑ کے ماتم کر سڳدے ہو۔ میرے ہتھ ٻدھے ہن۔ کون قتل ہوسی؟ سید آہدے پہلے میکوں مار، اینکوں نہ مار۔ توں ساری رات مریندا رہیا، میں ݙیہدا رہیا۔ ہݨ ساݙی موت دا وقت قریب ہے، ہݨ میری من، پہلے میکوں مار۔ سید آہدے اینکوں نہ مار، اے میرا چھوٹا بھرا ہے۔ سر جھکا کے آہدے چلا تلوار۔ بھرا سر جھکائے، اس تلوار چائی، چھوٹا ݙیہدا رہیا ہے۔ ایں تلوار صاف کیتی، چھوٹا ݙیہدا رہیا ہے۔ اللہ گواہ، ایں تلوار الاری ہے تاں ݙیہدا رہیا ہے۔ کنڈل آلے ایں تلوار ماری ہے، عباس دا بھڑینجا بھڄ پیا۔ آہدے ماما جلدی آ، او کلھے پئے مریندے ہیں۔ ویݨ کر، ویݨ کر، زندگی دا کوئی پتہ نہیں۔ بھرا دی لاش تے تڑپدی ہوئی لاش ݙٹھی، ماں دے پاسے منہ کر کے ودا آہدے نت ماݨ کریندی ہاویں اماں، ساݙے سامݨے پئے۔ سر دا پرسہ، سر دا پرسہ ماتمی۔ او میرے ویر عباس دے راڳ کولوں ہے شام تیکوں۔ مصائب پڑھݨ ݙیوݨے نیاز حسین۔ اللہ گواہ ہے منزل ہے۔ اتھاں حسین دے دیرے لڳے ہوئن۔ اللہ گواہ ہے مسلم دیاں دھیاں، ماما بھرا ملا، آہدے برداشت نہ کر سڳسو۔ آہدیاں تیں صابر حسین دیاں دھیاں ہیں۔ سید آہدے میرے انڳلیں دے درمیان ݙیکھو۔ اللہ گواہ ہے بیبیاں ݙٹھا ہے، ہک کٹھا پیا ہے، ٻیا جنازہ کھڑا پڑھدا۔ آہدیاں ماما ہتھ تئیں رکھیں، اساں ماں کوں سݙی۔ نہ سݙاوے او بندہ شیعہ جیڑھا ہائے نہیں کر سڳدا۔ دوڑ کے ماں دے خیمے چ آئن، ماں دے ڳل اچ ٻاہیں پا کے آہدیاں جنہاں پتراں دیاں تنگ تڑیاں تیݙا ݙے۔ گھنو بھئی، گھنو۔ نیاز مولا جی، میں آکھے اوہے سݨنے۔ او جنہاں پتراں دیاں تڑیاں تیݙا ݙیکھ کے دل، او جنہاں پتراں دیاں زہرا دی جوڑی تے جنازے۔ ہائے، ہائے میں صدقے، ہائے غربت علی دی۔ ٻہہ کے اٹھݨا نہیں نیاز مولا، میں ایک بین کرݨا چاہنا۔ اللہ گواہ ہے۔ چولے میں اپݨے شادی، چولے، چولے میں۔ جلدی کراؤ، جلدی کراؤ۔ ہائے میں صدقے۔ صدقے آ۔ رو رو کے کھڑے آہدے، نہیں آ جھڑکاں دے، میکوں گج نہیں چھٹدی، میݙا ہاں ویندا۔ کسے دا ہتھ کوئی نہ پکڑے، کہیں کوں کوئی کجھ نہ آکھے۔ اوئے جھڑکاں ݙیندا، میݙا ہاں ویندا۔ او میکوں ݙس پیا سئیں، او میݙا سارا ویرا، اے چولا۔ اجازت ݙیو، جیڑھے سید ٻیٹھے ہو۔ سید اٹھی کر، اٹھی کر، نیاز مولا۔ ہک بچہ میرے قریب آؤ۔ اتھاں قریب آؤ۔ ہک نقشہ پیا ݙکھانا۔ اس رنگ نال ہتھ ٻدھے ہوئے ہن۔ اللہ گواہ ہے، دریا دا کنارہ ہئی۔ عباس دے بھݨیجے قاتل دے ہتھ ودے ٻدھے۔ آہدے ودن، اڄ نہ مار۔ نہیں آندا رووݨ، نہیں پھٹ سڳدا۔ قاتل دے اڳوں ہتھ ٻدھ کے ودے آہدن، ساݙے سارے توں پیار دے ہتھ چا گھن، ساکوں ہکے ٻئے کوں۔ یا حسین، اے چولے ساکوں معاف، اے چولے ساکوں معاف، توں کفن دی جا۔ تیری جوانی دی قسم ہے، رو رو کے کھڑے آہدن۔ حوصلہ بھائی، میں وجہ نیاز مولا، اپݨیاں بھیݨیں کوں نصیب ہو۔ ہتھ ٻدھ کے رو رو کے کھڑے آہدن، توں بے شک ظلم کرے والے، ساݙے قتل دی عید منے والے۔ آخری بندے سر دا پرزہ کھڑے ہو گئے۔ ساݙے قتل دی عید منے والے، توں بے شک ظلم کرے والے، ساݙے قتل دی عید منے والے۔ او توڑے اڄ دا ݙینہہ ساکوں قتل، توڑے اڄ دا، یا حسین۔ ماتم آ کے کر لو، سائیں دی جوڑی دا ماتم کر لو۔